السلام علیکم ویور، ساݙے کول موجود ہن سئیں سخاوت بھائی۔ اچھا، سانول بھائی تے نوید بھائی تے تہاݙی ڄاݨی پہچاݨی شخصیت صغیر بھائی۔ تے میں تاں کوئی بندہ ناچیز ہے، چھوڑو۔ کہ چٹے کپڑے متاں ݙیکھ کے جانیاں دھوکا کھاویں پیا، میں تاں مزدور ہاں۔ اے ٻاہروں دی ڈیکوریشن ہے دشمن دے لیوں، جے اندر چا پھرولیں تاں رنجور ہاں۔ میکوں ول نہ آکھیں، میکوں ہݨ چا ݙسا، میں جیڑھا کجھ وی ہاں تیکوں منظور ہاں۔ میں تیݙی تݙ تے ٻٹ مار ٻہاں کتھائیں، میکوں موقع دے آکھیں میں مجبور ہاں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ واہ بھئی واہ۔ ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو تے اڳاں شیئر کریسو یار۔ السلام علیکم ویور، طبیعت ٹھیک ہے؟ اڄ ساݙے کول موجود ہن ساݙے دوست سخاوت بھائی، اوں توں بعد سئیں سانول بھائی تے اوں توں بعد نوید بھائی۔ تے اے تاں تہاݙی ڄاݨی پہچاݨی شخصیت ہے صغیر بھائی۔ سوچ سوچ آہدا ٻیٹھا یار، کٹے نہیں ہن، بندے بڑے خراب ہن۔ انہاں دا ناں ہک ݙوہڑا کریندے پئے ہیں کہ کے وچ بھل ڳئے۔ چلا ݙے، چلا ݙے۔ کے وچ پا کے۔ مسٹیک۔